من چونائی ءَ چیزے وھدیں کہ مبارک قاضی ءِ مرگ ءِ حال کہ اشکتہ، منا اے ہبر سک نہ وش بوتہ، منا سک تورتہ۔ بلے مبارک ءَ چہ پیش عطا شاد وفات بوتہ، مبارک ءَ چہ پیش سید ہاشمی وفات بوتہ، بلے ما بلوچاں اے مردمانی سرا ہچ وڑیں دیوان نہ کتگ، ہچ وڑیں گپ و تران نہ کتگ۔ نوں اے وھدی کہ قاضی صاحب وفات بی کیچا تربت ءَ، اے روچانی تہا من تمپا بیں، پرچا من تمپ ءِ مردمے آں۔ گڑا ہمے حال اتکگ ءَ کہ مردم درو شتگاں جنازہ ءَ، ہما مردمے ءَ کہ اولاکے، سواری، گاڑی بوتا شتا، من شت نہ بوتگاں۔ چیزے روچا چہ رند منا مئے تمپ کالج ءِ جنکوے ءَ کہ بزاں اودا لیکچرار ایں، ایشی ءَ ٹیلیفون کو کہ تو کجا ئے روچاں؟ من گوں ما ہمدا آں، وتی میتگا آں، وتی لوگا آں۔ گوشی نا، اے گپ صحیح ایں، تو کراچی ءَ نہ شتگ ئے؟ من گوں نا، من نہ شتگاں۔ چون ما ادا تمپ کالج ءَ دیوانے کنگا ایں مبارک قاضی ءِ بارہ ءَ، گڑا ما ترا لوٹائینیں۔ من گوں من سک تیار آں آہگ ءِ واسطہ۔ گوشی نا، منی جند وتی گاڑی ءَ زوری پتو کے۔ من گوں بچا، یکے وَ ایش کہ تو چکے ئے، جنکوے ئے، تو چہ تمپا نوں منی میتگ ءَ بیائے، ما ایشی ءَ شریں ہبرے سرپد نہ باں۔ من دگہ وتی سیادے، وتی سنگتے، وتی مردمے ءَ گوشی کہ وتی گاڑی ءَ زور بیار، مارا بر تمپا۔ گوشی زاناں واجہ من بیاں چی بی؟ من گوں نا، تو میا، تو میا، منا آروک است۔ گڑا خیر ما ہمے شپا شتیں تمپ ءِ کالج ءَ۔ ما چارے سک باز مردم اتکا، مردین، جنین، چیچو مردم اتکا۔ نوں منا پادش کو، تو چیزے گپ بجن۔ من گوں بچا، من قاضی ءَ گوں دیریں گپڑے وہدیں اور توراں، بلے چماں عمرا باز کستریں۔ پرچہ قاضی ما یا دور یا ہمدا کراچی ءَ اردو کالج ءَ مشاعرہ بوتا، غلام فاروق ءِ ہمراہ بوتا، چرے ورنائیں مردمے چو ریش و میشی سیاہاں۔ گڑا غلام فاروق ءَ منا گوشت کہ واجہ تو ایشی ءَ پجہ نیارے؟ من گو اناں۔ گوشی وہ مبارک قاضی ایں۔ من گو ما مبارک قاضی ءَ نہ زاناں کے ایں۔ گوشی تو گڑا لبزانک ءَ منی گا وانگ ءَ نہ ئے؟ ایشی ءِ شعر و عمر ہمدا چاپ باں۔ من گو بہرحال من تئی لبزانک ءَ وانگ ءَ ہر وہد ءَ واناں۔ نوں اے زمانگ ءَ واجہ غلام فاروق ادا کراچی پورٹ ءَ بزاں ادا کے پی ٹی ءَ کہ ہستیں منیجر ءَ مزنیں عہدہ ءِ سرا ءَ۔ من گو بچا شر اے ورنائیں مردمے، ایشی ءَ کہ شاعری شروع کتگ و شاعری بنا کتگ و سکیں شریں گپے۔ گڑا خیر ما درستاں وتی شعر ونتاں، مبارک قاضی ءَ ہوں وتی شعرے ونت۔ نوں بلے یکے وشی کہ ما چرائی ءِ مرگ ءَ سک پدردیں کہ اے مبارک قاضی ءِ مرگ ءِ وہد نہ ات، موت ءِ دور نہ ات۔ بلے یک گپے ءَ من چہ وتی راج ءَ، چہ وتی قوم ءَ، چہ بلوچاں وش آں کہ آہاں نوکی ہوش کتہ۔ چہ عطا شاد ءِ وڑیں مردمے مئے تہا مرتہ، کیا یات کتہ؟ کیا آئی ءِ روچ داشتہ؟ سید ہاشمی ءِ وڑیں مردمے وفات بوتہ۔ پرچا ما مہلوک ءَ واجہ ہمے مردم ونتگ انت۔ عطا شاد، سید ہاشمی، ملا فاضل، چہ ملا فاضل مئے دور ءِ مردم نہ، ما نئیتہ، بلے عطا شاد ءَ گوں ما دیوان کتہ، بس سالانی سال کوئٹہ ءَ گوازینتگ۔ کراچی ءَ کہ مئے سر کپتہ، ما الما سید ءِ چارگ ءَ شتگیں، پرچا اولی مردم بوتہ کہ ما وتی تمپ ءِ اسکول ءَ وانگ ءَ بوتگاں، آئی ءَ چہ دبئی ءَ من ءَ کاگدے نبشتہ کتہ کہ بشیر تئی اولی شعر من ونتہ، من ءَ سک دوست بی۔ شاعری بکن، الما بکن، پرچا کہ یکے تو پازل ءِ دمگ ءِ مردم ئے و دومی نہنگ ءِ لمبا نشتگ ئے۔ شریں شاعری بکن۔ تئی اے شعر کہ من ونتہ منا دوست بوتہ، نوں من چہ تو چو یقین نہ آں۔ تو شر نبشتہ کن ئے، تئی شاعری منا دوست بی۔ گڑا سید ءَ ہمے وہد ءَ کہ کراچی ءَ اتکگ ات و سانگ کتگ ات، گڑا ما شتیں آئی ءِ چارگ ءَ، کلڑی ءَ یا بغدادی ءَ، ہمے دمگ ءَ۔ نوں گوشی، بشیر، منا ادا و بیٹکے نی، نندگ ءِ جاگہے نی۔ من گو، واجہ، من میائیں تئی چارگ ءَ؟ گوشی، آیگ ءَ ہر روچ بیا، بلے ادا نوں تو نشت نہ کن ئے۔ تو منا بگوش تو ہوٹلے ءَ داشتہ؟ من گو، ہو۔ چڑ ہر رو من کاہاں ہمودا۔ من گو، واجہ، گڑا اے منی واسطہ و لجے ہبرے کہ تئی وڑیں کماشیں مردمے کجا داشتہ؟ من گو، من واجہ، اے ہمے ہوٹلے کہ مرچاں ایشی ءِ نام الخیر ہوٹلے۔ آ زمانگ ءَ ایشی ءِ نام بابو ہوٹل ءَ۔ من گو، واجہ، ما اے بابو ہوٹل ءَ کجور بازار کرا داشتہ۔ چی تو بے میار ئے، ما ہر رو گوں وتی شعری کتاب ءَ ہمودا تئی چارگ ءَ کاہاں۔ من گو، واجہ، تو نوں چو مکن۔ نوں واجہ، بلے اے مرچی نہ، بلکہ یک 15 20 روچے یا ماہے بی کہ قاضی صاحب چہ وفات بوتا، تمپا بگر، داں مندا بگر، شی مرچی کراچی ءَ منا نوں زی یک جنین آدمی ءَ ٹیلیفون کتا کہ باندا ما ادا دیوانے کنگا ایں، تو اشکنگا اتکگے ہمدا کراچی ءَ ئے، تو اے دیوان ءِ تہا ہوار بو۔ بلے آئی ءَ چو منا نہ گوشت کہ اے دیوان مبارک قاضی ءِ بارہ ءَ ایں۔ نوں ما و دگہ قاضی مبارک ءِ بارہ ءَ نوں انچو گپ کہ اسحاق خاموش ءَ جت۔ اسحاق خاموش واجہ تمپ ءِ اسکول ءَ منی طالب بوتہ۔ ما ہمودا ہیڈ ماسٹر بوتگاں۔ اے عمر ءَ کسانیں مردمے یا اے آر داد ایں۔ اے آر داد گوادر ءِ مردمے، یک نیمگے ءَ واجہ منی سیاد ایں، منی کس ایں۔ بلے اے انچیں زانتکاریں مردماں کہ اشاں ہمینچو باز گپ جا، بلے منا کہ ہمے جنین آدم ءَ ٹیلیفون کو، چش منا نہ گوشتی کہ اے دیوان مبارک قاضی ءِ بارہ ءَ ایں۔ نوں ما یک گپے ءَ حیران آں کہ اے و شریں گپاں کہ ما بلوچ ءَ چی نوکی ہوش کتگ نادان ءَ کہ بورے بستگ من کہدان ءَ۔ ما بلوچ ءَ نوں نوکی ہوش کتگ کہ مئے شاعر، مئے زانتکار، مئے وانندہیں مردم مرنت و گار بنت، گڑا ما آنی روچ ءَ بداریں۔ بلے عطا شاد ءِ وڑیں مردمے بیران بوتہ، داں روچ ءَ مرچی ءَ کسے آئی ءِ روچ ءَ داشتہ؟ سید ہاشمی ءِ ڈولگیں مردمے بیران بوتا، آئی ءَ کس ءَ روچ نہ داشتہ۔ بلے نہ وشیں ہبرے نئے کہ مردم مبارک قاضی ءِ بارہ ءَ روچے داراں۔ او باندا اگہ ما مردم، ما مخلوق بمریں، باریں مردم چی کناں؟ انو پمی زوتاں منا معلوم بو کہ لندن ءَ اکبر بارکزئی بیران بوتا۔ اکبر بارکزئی بلاہیں مرد، شاعرے ہوں بوتا، باز وانندہ مردمے ہوں بوتا، سیاسی مردمے ہوں بوتا، بلے من کراچی ءِ توکا یک روچے اے گپ نہ اشکتا کہ اکبر بارکزئی ءِ بارہ ءَ مردم چیزے کنگ لوٹاں۔ بلے خیر، قاضی ءِ بارہ ءَ کہ ما مردماں اے چیز بنا کتا، امیدیں کہ نوں ما بلوچاں ہوش کتا، ما ہوش کتا و نوں کسی کہ بیران بی، گڑا نمیران بی۔ آئی ءِ بارہ ءَ دیوان بیت، گپ بیت، تران بیت۔ نوں قاضی ءَ وت وتی شعرے ءِ تہا گوشتگ ات کہ قاضی ما شعر بستگ پہ دوستاں دل ءِ تبا، روچی بشیر، روچی عطا شاد بوتگاں۔ مردک زاں مارا نہ شموشتہ، مارا یاد کتہ۔ نوں ما یک روچی یک گاڑی ءَ سوار اتاں، مچر ءَ یکے ءَ ہمے شعر جتہ۔ چو واجہ تو اے شعر ءَ دلگوش بکن، اے مرد ءَ تئی ذکر کتہ۔ او عمر ءِ حساب ءَ واجہ کم چہ کم ءَ چہ من 10 سال ءَ کستر بوتہ مبارک قاضی۔ پرچا منی پیدائش 1947 انت و قاضی کہ استیں 1966 ءَ پیدا بوتہ۔ و شاعری اوں چہ من باز رند شروع کتہ۔ من وت ہما زمانگا کہ تمپ ءِ اسکول ءَ وانگ ءَ بوتگاں، رندا پدا ہیڈ ماسٹر بوتگاں، ایشوا بوتگاں، بلے بزاں من قاعدہ پہلی بگر داں دہمی جماعت چہ تمپ ءِ اسکول ءَ پاس کتہ، 12 چہ خضدار ءَ پاس کتہ، 14 چہ ایس ایم کالج کراچی ءَ پاس کتہ۔ اے باز کوہنیں گپاں۔ نوں اشیں کہ ما سک وشیں ہبرا کہ مرچی قاضی ءِ وڑیں مردمے کہ بیران بوتہ، آئی ءِ روچی تمپ ءِ کالج ءَ دارگ بی، مارا لوٹائیناں۔ اے مرچیگیں روچ کراچی ءَ دارگ بوتہ، الم ءَ تربت ءَ ہم روچے دارگ بوتہ۔ نوں مئے قوم ءَ امیدیں کہ ہوش کتہ۔ آ وتی مردماں، وتی زانتکاریں مردماں، وتی وانندہیں مردماں، وتی شاعراں، وتی ادیباں، اے ڈولیں مردماں نہ شموشاں۔ بہرحال، منا زیکے جنین آدم ءَ پون کتگ ءَ، آئی ءَ بایدیں منی گوشاں بجتیں کہ ما مبارک قاضی ءِ بابت ءَ دیوانے کنگ لوٹیں۔ گڑا من چو اسحاق خاموش ءِ وڑا، چو واجہ اے آر داد ءِ وڑا، ایندگہ واجکارانی وڑا چیزے نبشتہ کتگ ءَ، ہرچی کہ من زانتگ ءَ، انوں منی یاداشت توکا کہ ہرچ ہبرے ہست، اے ہبراں درستاں من شمئے دیما کنگا ہاں۔ نوں شمئے واجہ باز منتوار کہ شما اے وڑیں روچ دارت، اے وڑیں مردماں نہ شموش ات۔ باید کہ وتی راج ءِ سیاستکار باں، پنکار باں، شاعر و ادیب باں، ہر وڑیں مردم باں، آہاں مردم مہ شموشی۔ چہ ایدگہ راجانی توکا و اے وڑ نہ انت، بلے ما بلوچ گوشے چہ وتا بیہالیں، ما چہ وتا بیہالیں۔ اے دگہ قوم اگاں اردو والا بہ باں، دگہ قوم بہ باں، آ وتی مردماں و نہ شموشاں، ہنرا یاد کناں۔ بلے نوں نوکی ما ہوش کتا، اے شریں ہبرے۔ و اللہ قاضی ءَ جنت نصیب بکن، آئی ءِ عاقبت ءَ خیر بکن۔ و مارا کلیں بلوچاں اے چینا توفیق ءَ بداں کہ ما قاضی ءِ بارہ ءَ دیوانوں بکنیں، آئی ءِ بارہ ءَ چیزے نبشتاؤں بکنیں، گپ و ترانوں بکنیں۔ واجہ منتوار، باز منت۔